بسم الله الرحمن الرحيم. is analgesics, starting with introduction to analgesics, and then we will study the type of analgesics, which is a narcotic analgesics. Analgesics, and we mean by the word analgesics, proper analgesics. Whenever we mention analgesics, we mean proper analgesics. What are proper analgesics? اللي هم مسكنات الألم اللي هي فعلا الفعلية. These are CNS depressants, these depress CNS, that relieve pain centrally without loss of consciousness or other sensation. We didn't mention the cure disease or relieve or remove the cause of pain, but they remove the sensation of pain. They act on the CNS to remove the sensation of pain. Consider any agents that affect pain, we can classify analgesics as the first class or the first group as central analgesics. Central analgesics, we mean proper analgesics. They are further subdivided into narcotic analgesics and antibiotic analgesics. Narcotic represented by morphine and antibiotic represented by aspirin, and they can be also called non-steroidal anti-inflammatory drugs. And we will discuss both later on. Central analgesics, the second group, they can relieve or remove the cause of pain, but they are not proper analgesics. They are not acting on the central nervous system, but they remove the cause. طبعا انا لما اشيل السبب بتاع الالم، الالم هيروح، وده طبعا الافضل. الكوزال او البريفرال انرجيسكس، they are they include ergotamine and migraine headache. Ergotamine, as you know, it produces vasoconstriction, preventing the sudden vasodilation of cerebral and meningeal vessels or meningeal vessels that cause pain. Second, nitroglycerin, they decrease the work of the heart, which is the cause of anginal pain. Antacids, they neutralize the acid of the gastric juice, so they prevent the pain produced by this acid. Antispasmodic, relieve spasm of smooth muscle, as atropine. Colchicine in gout, it has a special effect, we will be discussed in gout. Peripheral analgesics, not acting centrally, and also not proper analgesics. Non-causal, as physical protectives, demulsants, ملطف أو ملين أو مرطب, viscid agents, مثلا زي زبدة الكاكاو اللي ممكن نحطها على الشفايف لما تكون متشققة, and producing pain. Astringents, they decrease excretion or exudation of superficial cells, nervous cells. They act by precipitating proteins in superficial cells, which are thus hardened. Also, counter irritant. عارفين اللي هو أبو فاس, إحنا العيان بنبقى مجرد بس to distract his attention, يعني بنخليه بدل ما يركز على الألم يركز على حاجة تانية, فممكن نحط له مثلا حاجة زي أبو فاس أو زيوت طيارة على الجبهة في حالة لما يكون عنده headache. In this case, he will concentrate on the coldness of the skin and to some extent ignoring the pain. يعني بالظبط كده بنضحك عليه. Local anesthetics, they prevent the transmission of impulses from periphery to the central nervous system. They don't act, yes, they don't act centrally. Obtundants, that's to obtundant dentist. هنا بيعملوا لما يجي يعملوا حشو العصب. كي في الحالة دي بيعملوا ايه؟ علشان طبعا بيبقى مؤلم جدا, فبالتالي هم بيعملوا death ونكروزس للنيرف تيرمينالز, وبالتالي ما بيقدرش العيان او العيان ما بيبقاش حاسس بالايه؟ بالعملية اللي بتتعمل في اسنانه, لانها طبعا تبقى مؤلمة, فاحنا كده بنعمل له death او damage للنيرف. دول كلهم ليس لهم قيمة,
يعني بالنسبة لنا، إلا اللي يهمنا أكتر اللي هم البروبر. They are divided into two subgroups, main subgroups. Narcotic analgesics, which are called also opioids, and the second group, antibiotic analgesics. The narcotic analgesics, the example for narcotic is morphine, while antibiotic is represented by aspirin. As regard القوة أو الفاعلية، وهنا طبعا كلمة potency للأسف طبعا غلط، لأن أنتوا عارفين البوتنسي عبارة عن إيه؟ الـ effect related to the dose. تمام؟ لكن الـ efficacy هي الفاعلية، أو أقصى حاجة ممكن تعملها الـ analgesic أو أي دواء أو أي agonist. هنا الـ efficacy of morphine is very powerful. Very powerful يعني potent، وأفضل من كلمة potent كلمة effective. Efficacy بتاعتها عالية. Effective in all types of pain, especially deep visceral pain, which is the most severe type of pain. And لكن but it is not effective in itching. في حالة لما يكون واحد بيهرش أو عنده حساسية في الهرش، هنا ما ينفعش. طيب بالنسبة للأسبرين، less potent، أضعف بكتير، less effective، وبيشتغل أكتر في superficial musculoskeletal pain، ودي أقل في شدة الألم. Less in severity. Mechanism of action or site of action. Narcotic analgesics act centrally on spinal and the supraspinal centers or neurons, while antibiotics act by two mechanisms, central on the thalamus as in case of opioid, and in addition peripheral. إذا كان الألم سببه inflammation، ففي الحالة دي الأدوية دي ليها anti inflammatory effect. فأنا لما أقلل inflammation اللي هو the cause of pain, then we will add benefit to its action. يبقى هنا بيشتغل central كإيه؟ ك proper analgesic relief sensation. وفي نفس الوقت بيشتغل كمان لو كان الألم سببه inflammation، يبقى هنا كمان لما بيحسن inflammation عن طريق anti inflammatory effect of these drugs، يبقى في الحالة دي بستفيد كمان بالإضافة إلى central effect. طب other effects بالنسبة لمجموعة الناركوتيك، طبعا ليهم أكشن كتيرة، لكن إحنا بنتكلم على حاجة الكاركترستيك اللي على أساسها إحنا قسمناهم. other effects، لو خدوا الأدوية ديت بكمية كبيرة بيعمل stupor ودراوزنس. stupor ودراوزنس يعني يبقى الواحد not يعني confused. بينما الأنتيبيوريتيك من اسمتها they lowers، من اسمها lowers elevated body temperature to normal. وخلي بالك ان هو ما بيقللش من normal temperature، هو بيقلل مين؟ الـ elevated temperature. طيب لو البني آدم خد الأدوية دي لفترة طويلة، بالنسبة للناركوتيك بيعمل tolerance يعني decreased response to drug and followed by dependence. While in antibiotic, لا في no tolerance, no dependence. These are the main differences between the two subgroups of proper analgesics. We will discuss narcotic analgesic, the first subgroup, narcotic analgesic, which is called opioid, because they are derived from opium, اللي هو الأفيون. These are drugs that relieve pain centrally, يعني هم proper analgesics، ولكن but a large dose is stupor and drowsiness, and long use tolerance and dependence. The same اللي احنا لسه قايلينه من شوية. Classification of narcotic analgesics. في منهم أنواع؟ أه طبعا في منهم أنواع. أول حاجة الأوبيويد أجونست، هنتكلم على أوبيويد أجونست يعني بيور أجونست، يبقى الدواء على الريسبتور بتاعته، لأنه له سب تايبس أوف ريسبتور هنناقشها بعدين. الدواء ده المجموعة الأولى بيور أجونست، وفي مجموعة تانية ميكسد أجونست أنتاجونست. طب نشوف دلوقتي ليه قلنا كلمة ميكسد، هنقولها دلوقتي. طب الأوبيويد أجونست الأول، في منهم اللي هم ناتشورال، ناتشورال اللي هم بيطلعوا منين؟ من الأوبيوم ألكالويدز. أوبيوم اللي هو إيه؟ نبات الخشخاش أو الأفيون. إحنا بنستخرج وإكستراكت ذيس دراجز مينلي مورفين and codeine, the most important and the most abundant component in opioid opium alkaloids. بعد كده العلماء عملوا ايه؟
غيروا تغيير بسيط, they change simple change في المورفين and codeine to produce derivatives just by adding a style group or hydrogen etc. لكن الباكبون أو المين structure of the drug is the same and they extract or obtain the source or the substrate from the opium alkaloid morphine or codeine. They produce diacetyl morphine اللي هو معروف باسم الهيروين أو هيروين والدايهيدرومورفينون. طيب بعد كده تركوا they leave the opium alkaloids and synthesize the drug from A to Z in the laboratories. هنا بقى أدوية مصنعة مخلقة, ما فيش بقى عبارة عن derivative من الأصلي, لا دول دي نوفو بيتصنعوا كاملا في المعمل. جابوا أو عملوا الميبريدين, they produce ميبريدين, فنتانيل and ترامادول and many others. Now a second subgroup is the mixed agonist antagonist. What is the difference between mixed agonist antagonist and partial agonist? Partial agonist اللي احنا خدناها قبل كده ان هو الدراج start by stimulating the receptor, then they don't leave the receptor and the action stop, and in the same time they prevent other agonist from reaching the receptor. So في الأول بيمسكوا في الريسبتور يعملوا أكشن. أوكي. مفروض بقى يبقى rapid dissociation. لا ما بيحصلش rapid dissociation. They stay on the receptor and preventing reach of other agonist to stimulate the receptor. يبقى في الحالة دي اشتغلوا حاجتين. اشتغلوا كأجونست في الأول ثم لأنهم استمروا قافلين الريسبتور أو ماسكين في الريسبتور ومانعين غيرهم فبقوا هنا أنتاجونست. فبالتالي البارشال أجونست يشتغل جزء في الأول كأجونست ثم ينقلب إلى أنتاجونست. طيب بالنسبة للميكسد أجونست أنتاجونست, لأ هنا بقى هو أجونست على سب تايب أوف ريسبتور وأنتاجونست على سب تايب من الريسبتور, بس مجموعة الريسبتور كلهم belongs to opioid receptors. وهناخد بقى أنواع الأوبيويد ريسبتور, عندنا الميو والدلتا والكابا والسيجما والناس بيقولوا إبسولين, لكن عامة هم الأربعة اللي معروفين الأساسيين. فتلاقيه مثلا يبقى أجونست على الميو أو أنتاجونست على الكابا أو يبقى على نوع من الريسبتايب أجونست ونوع تاني أنتاجونست. هنا بقى ما عملوش استيموليشن فولود باي بلوك, لا استيموليشن لسبتايب على طول وبلوك فور ذا أذر تايب. تمام, يبقى هنا كده ده انه فرق بين ميكسد اجونست انتاجونست اند بارشال اجونست. احنا قلنا بنجيب منين سورس اوف مورفين, ات از اكستراكتد فروم اوبيوم الكالويد. اوبيوم اللي احنا قلنا عليه الافيون, فالماده الخام اللي هي الافيون العلماء او الناس اللي هم طبعا الكيميائيين القدام ابتدوا يعملوا يشتغلوا عليها ويطلعوا منها المواد الكومبوننتس الاكتيف انجريدينتس. فوجدوا ان الاوبيوم الكالويدز, والكالويدز عارفين يعني ايه, شبيهه بالالكالي. الاوبيوم الكالويدز في لقوا ان هم نوعين كبار, فينانثرين اوبيوم الكالويدز اند بنزايل ايزوكينولين اوبيوم الكالويد. طيب الفينانثرين اوبيوم الكالويد اكستراكت منهم المورفين اند كودين. المورفين بيكون 10% من الاوبيوم والكودين بيكون 1% من الاوبيوم. And the two drugs both are narcotic analgesics and can produce addiction. On the other side, benzyl isoquinoline opium alkaloids, we can extract bupivirine and narcotine. Both are not narcotic, not analgesic, not addictive. But bupivirine is a spasmolytic of smooth muscle fiber. Smooth muscle fiber. While narcotine, it has a powerful antitussive effect, يعني مضاد للكحة, يعني يقلل الكحة. وبالتالي أنا عندي الجزء الثاني من الالكالويدز are not
narcotic analgesics, they don't belong to narcotic analgesics. So we will concentrate on morphine and codeine as the natural opium alkaloids. The plant of opium, the fruit of opium, they scratch the shell of the fruit, then milky exudate protrudes or exit from this scratch. This milky secretion later on it is dried into a powder, والبراودر ده هو الافيون اللي الناس بتستخدمه. طبعا يبقى موجود مع الافيون ده يبقى موجود معاه حاجات كتيره، موجود معاه البنزايل ايزوكينولين ومعاه كومبوننتس اخرى كتيره جدا، لان قلنا المورفين يكون 10% والكودين يكون 1%، يعني بقيه الاوبيوم ده كله مواد ثانيه نوت اكتيف از ناركوتيك انرجيسيك. We start with the parent drug representing this group. وزي ما متعودين دايما بناخد دواء بيمثل المجموعة وبعد كده بناخد الأدوية الأخرى وبنقول changes أو difference between these new drugs in comparison to the parent drug. Morphine. Also we start with kinetics. Kinetics include absorption. This drug is absorbed orally, but low oral bioavailability. طب ليه بقى؟ احنا كنا دايما بنقول ايه ان الدواء drugs acting on the CNS are highly lipid soluble, so they can penetrate any barrier. They have excellent absorption. او فعلا. Actually, it has excellent absorption, but it is rapidly metabolized in the liver. First bus effect, very high first bus effect, so the bioavailability will reach only 25 or 30% of the given doses. Better absorbed after subcutaneous and intramuscular. Why? Because they bypass the first bus effect of the GIT. In shock, due to poor peripheral circulation, then we should give the drug slowly diluted by intravenous injection. What about distribution? Highly lipid soluble. خلاص عدى البلد عدى الفيرست باس افكت ووصل للسيركوليشن. Then it can this can be distributed all over the body and passes the blood brain barrier and the placental barrier. So during pregnancy it can reduce addiction of fetus. Is it teratogenic? No. It is not teratogenic. ولكن للأسف الطفل بينزل مدمن زي الوالدة. طيب during labor, if it is given during labor, it can suppress the respiratory center. سؤال تاني. طيب هو during pregnancy can suppress center respiratory center of the baby حتى لو عمل له suppression. It is not active. للبيبي depend on oxygen come from his mother بالبلاسينتا. اذا ما تفرقش انه يحصل سبريشن للسن الريسبيراتوري سنتر. لكن بقى after birth, just after birth, he should depend on his respiration. لو انا بقى مدي الدواء من الاول او مديه ساعه الولاده بيبقى في سبريشن للريسبيراتوري سنتر فالبيبي ما يتنفسش وما فيش الصرخه الاولى after birth. Then he will suffer from neonatal asphyxia. طب نعالجه ايه في الحاله دي بسرعه؟ لو احنا بقى عارفين ان الام خدت مورفين على طول قبل الولاده او مع الولاده، في الحاله دي على طول ندي نالوكسون هو انتيدوت اللي هو اوبيوم انتاجونيست او اوبيويد انتاجونيست انتراماسكولار تو ذا ماذر بيفور ليبر. لو كانت الام واخده ولسه ما الولد البيبي لسه ما نزلش بره وقطعنا الحبل السري الامبليكال كورد هنا بقى او ان انترا امبليكال تو بيبي افتر بيرث يبقى اما دي للمذر او ادي للبيبي انترا امبليكال. ميتابوليزم اكستنسيف
as we have mentioned, extensive hepatic first pass effect. وبالتالي جزء is lost very large, 70 to 75% of the given dose is lost by hepatic first pass effect. Again, it can be conjugated with glucuronic acid by hepatic microsomal enzyme, and we have two pathways. Either it produces morphine 6-glucuronide by glucuronidation at carbon number 6, glucuronidation at carbon number 6, giving more active metabolite. Or it can be done on carbon number 3 by glucuronidation to attach glucuronic acid to carbon number 3. Then the metabolite is morphine 3 glucuronide, and in this case it is inactive. However, metabolism, a target of metabolism is not activation or inactivation. Its target is to produce less lipid-soluble metabolite to be easily excreted. Hepatic microsomal enzymes are deficient in extremities of age, so there is increased or exaggerated response to the normal therapeutic dose or normal therapeutic plasma level. اللي بنسميها supersensitivity. خلي بالك supersensitivity is not hypersensitivity. Hypersensitivity allergy. ولكن supersensitivity exaggerated response to normal dose or to normal therapeutic plasma level. Urine, major route of excretion. Also, it can be excreted in saliva, part of the drug or metabolite excreted in saliva, part in the stomach, part in bile, part in milk. طب هنا بقى السيجنيفيكانس او الفايده او الاهميه لهذا الاكسكريشن. في السلايفا كنا بنستخدمه علشان نشوف الهورسز لو كانوا بيعملوا سباق، فكانوا بيدوا للهورس مورفين فكانوا بياخدوا عشان يعرف اذا كانوا ده غش طبعا. فبناخد عينه من السلايفا علشان نعرف اذا كان الفرس ده واخد مورفين ولا لا، لانه بيظهر في السلايفا. في الاستومك هنا برضو في حاجة مهمة. It is excreted in stomach and reabsorbed in stomach and in intestine later on. So even لو في overdose toxicity من المورفين we produce stomach wash even لو العيان ده خد المورفين بالبارنترال روت. ليه؟ لأنه حتى لو خده بارنترال جزء من المورفين will be excreted in stomach وبالتالي reabsorbed again، يبقى برضو لازم اعمل استومك ووش. تمام؟ يبقى خدوا بالفم، خدوا عن طريق parenteral route، الاثنين سوا هعمل استومك ووش لو في overdose toxicity. طيب البايل بيبقى excreted برضو جزء منه في البايل and reabsorbed من الانتستين again بالانتيروهيباتيك سيركوليشن، يبقى برضو هعمل استومك ووش وهعمل برضو أدوية أخرى علشان أعمل ووش كمان للإنتستين، أودي أدوية تعمل بايندينج للمورفين وتمنع الريأبزوربشن. طب في الملك طبعاً أفكت الساكلينج بيبي، يبقى زي ما الأم اللي كانت حامل بريجننت في البيبي ممكن تعمل أدكشن للبيبي، برضو لو الأم بترضع برضو هتخلي البيبي أدكت، وتلاقي هنا البيبي عمال عيني يعيط ساعة لو إيه لو تأخرت عليه في الإيه في الـ في الرضاعة. طبعا هو مش بيعيط علشان الميلك، هو بيعيط علشان ايه؟ علشان عايز ياخد الجرعة. طيب الديوريشن اوف اكشن from 6 to 8 hours الـ T half 2 to 3 hours. وبأكد كذا مرة لأن في طلبة بتلخبط ما بين الـ T half والديوريشن. T half يعني إن الدراج التايم نيدد باي ذا بودي تو هاف ذا بلازما ليفل، يقسم البلازما ليفل او خليها النص. طالما لسه بعد ما عمل النص لسه البلازما ليفل اباف مينيمال ثيرابيوتيك رينج او ليفل برضو الدواء شغال. امتى الدواء الايفكت بتاعه يختفي؟ لو البلازما ليفل قل عن اللي ليس ذان ذا مينيمال ثيرابيوتيك ليفل.
وبالتالي احنا بندي جرعه بتفضل موجوده فوق البلازما ليفل، وعلشان كده بيبقى الجرعه دي كان يعني تغطي cover the 6 to 8 hours. Dynamics, mechanism of action. These drugs, opium, represented by morphine, act on specific opiate receptors. نسميهم opiate أو opioid receptors. They stimulate specific opiate receptors in the CNS and in the periphery. طبعا اكتشفنا ان هم كمان موجودين في البريفري، ودلوقتي احنا قلنا في التقسيمه انهم بيشتغلوا سنترلي فقط، لكن مش عاوزين نلخبطكم في برضو اكشن بريفري. طيب التايبس اوف اوبيويد او اوبييت ريسبتورز، في عندنا 4 مين سب تايبس. عندي ميو ريسبتور، وبرضو فيردر سب ديفايد انتو ميو 1 وميو 2. فاكرين اللي هو الالفا والبيتا، برضو الالفا ريسبتور في الادرينرجيك والبيتا ريسبتور في الادرينرجيك، كان عندنا الفا 1 والفا 2. هنا نفس الكلام، في عندي ميو 1 وميو 2. طيب they mediate يعني يسببوا انالجيسيا، ودول بقى طبعا اقوياء جدا في انهم يعملوا انالجيسيا، وبيشتغلوا على انهي ليفل السباينال وسوبرا سباينال. يبقى السباينال كورد والسوبرا سباينال اللي هو عند الثلاثس. ممكن بالإضافة لكده زي مديت سيديشن اللي هو الدراوزينس اللي بنقول عليه، يعمل إيفوريا. وات إز إيفوريا؟ هنا بقى اللي هي إن الواحد يحس بمتعة وسعادة، وحتى بيبقى ليها تعريف إنها it is a floating sensation pleasant يعني لذيذة. pleasant floating sensation with detachment from life worries and problems. الواحد بينفصل عن المشاكل والقلق بتاع الحياة، ويحس ان هو هايم او طاير وحاسس بسعادة. دي اللي اسمها يوفوريا، وده التعريف بتاعها. يبقى قلنا ايه؟ pleasant floating sensation with detachment، انفصال عن ايه؟ detachment from life worries and problems. طيب لكن للاسف بقى على الجانب الاخر يعملوا ديبندنس. دول بيعملوا ديبندنس جامد جدا لما اعمل استيميوليشن للميو فور لونج تايم. زي اولسو ديبريس ريسبيراتوري سنتر، ودي اخطر حاجه في الادويه دي. ديبريس ريسبيراتوري سنتر كان بروديوس مايوزيس، كان بروديوس كونستيبيشن. طيب ده الاكشن اوف ميو ريسبتورز. وات اباوت كابا؟ كابا ريسبتور is subdivided also into كابا 1 كابا 2 كابا 3. زي ميديت انرجيسيا as ميو، also spinal and supraspinal. But in contrast to ميو it produces dysphoria. هنا بقى بتعمل شيء من الايه؟ من عدم المتعة، بالعكس ده الضيق، وان الانسان يبقى متضايق جدا، وبالتالي بنسميها ديسفوريا عكس يوفوريا. ممكن كمان مديت هالوسينيشن، يبتدي هالوسينيشن يعني هلاوس. less effect on respiratory center as regard depression and less myosis، يبقى اقل في القوه عن الميو. طيب الدلتا، دلتا 1 ودلتا 2 also mediate analgesia but only acting or mainly on spinal level and can produce constipation. sigma can produce dysphoria and hallucination. It is not related to analgesia. يعني الميو والكابا والدلتا كان مديت analgesia، but sigma هنا بقى مؤذية، يعني هي بتعمل حاجتين ما احناش عايزينهم، لا الدسفوريا عايزينها ولا الهالوسينيشن. طبعا الأدوية دي اللي هم الأجونيس بيشتغلوا على الريسبتور كلها، طبعا بنسب مختلفة بقى، يعني هتلاقي derivatives أو أدوية مختلفة كلهم opioid، تلاقي دواء mainly active على الميو، دواء مينلي اكتف على الكابا، دواء مينلي اكتف على الدلتا، او على 2 3 مع بعض وهكذا. فطبعا ده اللي بيفرق الادويه عن بعضها بالافينيتي والسلكتيفيتي فور سيرتن سب تايبس. اوبيويد ريسبتورز دي ار ممبرز اوف ريسبتورز كابلد تو جي بروتين، يبقى جي بروتين كابلد ريسبتور. نتيجه الاكتيفيشن ليهم يعملوا ايه؟
اولا inhibit الادينيلايل سايكليز هنا بقى على مستوى الخليه they inhibit adenylyl cyclase leading to reduction in cyclic AMP في البوست سيناتيك نيورون. طيب الحاجه الثانيه في بعض الاماكن الاخرى they open potassium channel يعني يعمل هايبر بولاريزيشن. هلا طب ما نفس الكلام يبقى ده او ده يعني يعمل انهيبيشن. طيب بلوك كالسيوم شانل decrease release of transmitter and mediators. هنا بقى بتبقى غالبا بتبقى presynaptic. نخلي بالنا من حاجه، مش معنى ان اعمل انهيبيشن للريسبتور ان يكون النتيجه انهيبيشن للسيل، لا ممكن اعمل انهيبيشن للريسبتور تمام اوكي وفي نفس يعني اعمل استيموليشن اسف للريسبتور فيكون النتيجه انهيبيشن لكن على مستوى الخليه تبقى استيموليشن. اندوجينس اوبيوبيبتايدز. طيب زي ما قلنا قبل كده ان اي دراج هو بالصدفه البحته يشبه ماده داخل الجسم بتقوم بنفس الوظيفه فهم بيعملوا نفس الاكشن. فاكتشفنا بعد كده وي ديسكفر ذات ذير ار اندوجينس اوبيوبيبتايد او اوبيوبيبتينز اوبيوبيبتايدز او اوبيوبيبتينز دول عباره عن بوليبيبتايدز سيكريتد مينلي في البرين and they activate the opioid receptors. وبالتالي الاوبيوم بقى اللي بناخده من بره الاكسوجينس كان act on these receptor as exactly the endorphins, enkephalins, endomorphins ودينورفينز. وطبعا فيها سب تايبس مش مهمه قوي لكن نعرف الاربعه دول كفايه. طيب هنا دلوقتي بقى عندنا اندوجينس والادويه اللي بديها بتشتغل بالظبط زي الاندوجينس فبتشتغل على نفس الريسبتور بتاعتهم وتدي نفس الاكشن بتاعهم. الصوره للنيورونز علشان تعرفوا قد ايه هو معقد. طبعا مش معنى ان انا اقول بقى ان جاست نيرف اندنج عمل افكت على البوست نيورون ان هو كده عمل اكشن، لا ده لازم يحصل سميشن، يعني ده زائد ده زائد ده زائد ده، وفي كمان في نفس الوقت في ناس في اند نيرف اندنجز اخرى بتعمل العكس، وبالتالي في اي لحظه اعرف منهم يا ترى البني ادم دوت او السيل دي اكتف او انهبيتد هو بقى مجموع السميشن بتاع انواع كتيره من الريسبتورز بالليجنز بتاعتهم المختلفه في مقابل ليجنز ثانيه بيشتغل على الريسبتور تانية. مجموعة الليجنز الأولانية بتعمل مثلا استيموليشن، مجموعة الليجنز التانية بتعمل انهيبيشن. مين أقوى في هذه اللحظة؟ لو كان المجموع أو الصميشن بتاع الليجنز يعني مثلا هيستامين ودوبامين ونور أدرينالين وأستايل كولين ومثلا جلوتاميت وجابا كل دول شغالين على النيورون في نفس الوقت، بعضهم استيمولاتوري بعضهم انهيبيتو. طيب مين أقوى في هذه اللحظة؟ مور أكتف في هذه اللحظه نفترض الانهيبيتوري ليجنز وبيشتغلوا على الانهيبيتوري ريسبتورز يبقى الخليه في الحاله دي هتبقى انهيبيتد في حين ان لو كان في لحظه ثانيه او في وقت ثاني الاستيمولنت هم اللي شغالين يبقى هنا الاستيموليشن هو اللي واخد الابر هاند. بس في كمان نقطه ثانيه علشان برضو نعرف جزء من الاكشن خوف مورفين ان عندي في برضو كومبلكس كونكشن ما بين النيورونز فعندي نيورون 1 يأثر على نيورون 2 تمام في نفس الوقت نيورون 2 كان افكت نيورون 3 which كان افكت نيورون 1 وفي نفس الوقت نيورون 1 ريسيف اذر ريسبتورز او اذر سوري اذر نيرف اندنجز وساينابسز من اذر نيورونز يعني بتأثر بغيرهم وهو كمان بيأثر على نفسه. إذا الموضوع بالنسبة للسي إن إس يا جماعة عبارة عن شيء فيري كومبلكس. تمام؟ وبالتالي هنا ما أقدرش أقول إن مثلا إفكت إنهبيتوري في مكان تمام؟ يبقى معناها يعمل إنهبيشن للبريد، ده بالعكس. ده لو كان مثلا النيورون ده 2 ده عبارة عن إنهبيتوري نيورون ونيورون 1 عمل له إنهبيشن يبقى نيورون 2 ده انهيبيتوري لكن نيورون 1 راح عامل له انهيبيشن اذا الانهيبيشن بتاع نيورون 2 هيقل
يبقى هيحصل اكتيفيشن في السيركت دي. ليه؟ لان الجزء اللي كان بيعمل انهبيشن قل، يبقى السيركت دي هتبقى مور اكتيف، والعكس بالعكس. يبقى بس عشان ما اخدش في الكلام ده، عشان بعد كده لما نيجي نقول ان في بعض الافكت بتاعه المورفين او حتى اي ادويه بتشتغل على السي ان اس، تلاقي الافكت عكس ما انا متوقع. هنا لو نعمل سمري للاكشنز اوف مورفين، هنا سي ان اس ديبريسنت اكشن وسي ان اس ستيمولنت اكشن. الله، مش احنا قلنا انه سي ان اس ديبريسنت؟ لا، ما هو في افكت بقى، النت افكت في الاخر خالص يكون ستيموليشن. ليه؟ لانه عمل انهيبيشن لانهيبيتوري سيركت او لانهيبيتوري نيورون. طيب عندي مثلا من الحاجات اللي هي ديبريسنت، عندي انرجيسيا، احنا قلنا all types of pain except itching، يعمل ناركوزيس دراوزنس، انهيبيت الريسبيراتوري سنتر، فبالتالي تلاقي البني ادم ده هايبو فنتيليشن، النفس قليل، اند هايبوكسيا، لو اوكسجين ليفل، ديبريس الكاف سنتر، يبقى له اكشن كانتي تاسيف، قلنا انتي تاسيف يعني مضاد للكحه او ملطف للكحه او مثبط. طيب عندي كمان ديبريس الفازو موتور سنتر، فبيميل الى ان يعمل هايبوتنشن، ديبريس الهيت ريجوليتنج سنتر، فهي ممكن يؤدي الى هايبوثيرميا، ديكريز سام هرمونز زي الاي سي تي اتش، ادرينو كورتيكو تروفيك هرمون اللي بيطلع من البيتويتري، كذلك بيقلل FSH والLH، inhibit البوليسينابتك spinal reflexes اللي هو الخاص بالwithdrawal reflex. لو الواحد اتلسع يروح ايه مثلا في ايده، يروح رافع شايل ايده بسرعة، يبقى هو inhibit البوليسينابتك reflex. طب على المقابل بقى اولا euphoria، احنا قلناها يعني euphoria، ممكن يعمل في بعض الناس excitation خصوصا في الفيميلز and in some animals. كمان يزود نشاط الكرينيال نيرف. ليه؟ لانه بيعمل ايه؟ لانه بيعمل انهيبيشن للانهيبيتوري نيورونز اللي بتعمل انهيبيشن للنيوكلاس بتاعه الثيرد كرينيال نيرف الاوكيولوموتور. يبقى لما شال الانهيبيشن اللي عليه بقى مور اكتف. استيمولات كمان الفيجال سنتر برضو يشيل الافكت اللي عليه اللي هو الانهيبيشن، كمان يعمل اكتيفيشن للكيمو ريسبتور تريجر زون اللي هو السكرتير الفوميتنج سنتر، فالواحد يحس بنوزيا وفوميتنج. كمان يزود بقى هنا هرمون الانتي ديوريتيك هرمون، احنا قلنا هو بيقلل الاس تي اتش والاف اس اتش وال اتش اللي هما الجونادوتروبين هرمونز، هنا لا بيزود الاي دي اتش انتي دايوريتيك هرمون اللي هو اسمه فازوبريسن. كمان بيقلل السيجر ثريشولد. يعني ايه السيجر ثريشولد؟ يعني استيمولس اضعف من الطبيعي، قال انه قلل الثريشولد اللي عنده ممكن يحصل اكسايتيشن. فبالتالي لو واحد عنده ايبليبسي اللي هو الصرع، الفوكس دي مجرد ما هي تدي بس اشاره بسيطه للي حواليها وتعمل ديشارج، يستجيب النيورونز اللي حواليها على طول. ليه؟ لان هم بقوا حساسين جدا للاكشن، لان الثريشولد بتاعهم قليل، فموصل نوصل للثريشولد بسهوله، وبالتالي يزودوا النوبات بتاعه الابيليبسي في لو خدوا المورفين. كذلك ممكن يؤدوا الى ترانكال ريجيديتي ديو تو انكريز هيبوكامبال بيراميدال سيل اكتيفيشن. انكريز الهيبوكامبال بيراميدال سيل اكتيفيشن لانه بيشيل من عليهم الايه، قلنا كل الحاجات دي لانه بيشيل الانهيبيشن. يبقى هنا increase الهيبوكامبال بيراميدال سيل اكتيفيتي، فبالتالي تلاقي البني ادم الترانك بتاعه اللي هو الابدومين والتشست يعني شويه حركتهم بتبقى يعني بسيطه او صعبه شويه، يبقى عنده rigidity rigid. بيزود بقى على العكس من البوليسينابتيك، يزود المونوسينابتيك سباينال ريفلكسز، وده اللي بيبقى خاص بالستريتش ريفلكس. الستريتش ريفلكس طبعا ده بقى فيسيولوجي اللي هو بيعمل التون. First of all which is important is its action on CNS. It includes first analgesic effect which is the most important effect of CNS action.
analgesic effect of morphine. وده على فكرة بيبقى سؤال small اللي هو الشورت اسي صغير، لأنه زي ما انتم شايفين كده في كلام ممكن يتقال فيه وياخد له مثلا ربع صفحة. يبقى ده سؤال مهم بيتساعد بيجاب كتير، الانرجيسيك افكت او مفيد ميكانيزم اوف اكشن. اولا في تو ستيتمنتس شود بي منشند ات فيرست. اولا it is effective in all types of pain especially deep visceral pain. Not effective in itching. What is the cause of its ineffectiveness in itching? Because morphine itself is a histamine releaser. So this effect add to the itching cause. وبالتالي انتوا عارفين الاتشنج بيبقى سببه ريليز اوف هيستامين ان ذا سكين. يبقى كده ده بالعكس، ده بدل ما يحسن ات ويل بي اكسجريتد. مورفين افكس بين، والبين بيبقى فيه تو امبورتنت كومبوننتس اوف بين اللي هو البرسبشن والانتجريشن. برسبشن اللي هو ادراك الالم، بالك ان الالم يوصل ده اسمه ريسبشن. ريسبشن خلاص وصلت الامبرس بتاعت البين، لكنك انت تدرك ان في الم تمام. والانتجريشن كمان انك ترياكت تو بين، ده فيري امبورتنت كومبوننتس اوف بين بيرسبشن اند بيهافير وريسبونس تو بين. فالاولا اللي اشتغل ازاي هنشوف واحده واحده كده، نقول سباينال وسوبرا سباينال. فالسباينال فين؟ في السبستانشال جيلاتينوزا اوف رولاندو. ايه سبستانشال دي؟ نفتكرها من الهيستولوجي ان طبعا انتوا عارفين ان البين سنسيشن باث واي في ثلاثه نيورونز اللي هم فيرست اوردر سكند اوردر ثيرد اوردر. الفيرست من البريفري او مكان البين الى السبستانشال جيلاتينوزا في السباينال كورد في البوستيريور هورن، بيعمل سينابس مع السكند اوردر نيورون اللي هو اسند ثرو سباينال كورد تو ريتش الثالاموس، and synapse with the third order neuron في الثالاموس to reach to start this third order neuron من الثالاموس and reach the cortex sensory area علشان الواحد يحس ان في الم. طب يحس ان في الم بقى ويدرك ان في الم، ده الانتجريشن والبرسبشن. طيب هو بيشتغل فين بقى؟ بيقلل الريليز اوف سبستانس بي والجلوتاميت، فاكرين اللي هو المين اكسيتاتوري النيورو ترانسميتر في السي ان اس الجلوتاميت، وسبستانس بي اللي موجوده في سبستانشال جيلاتينوزا اوف رولاندو. هنا بقى الجيت بيسموه جيت ثيوري، ان انت عندك ما بين الفيرست اوردر والسكند اوردر كان في بوابه بتعبر من خلالها النيورو ترانسميتر من الفيرست اوردر للسكند اوردر. فده هنا بيقلل، اولا بيمنع الريليز اوف ترانسميتر زي ما قلنا، بيقلل الكالسيوم ريليز تمام، وبالتالي بيقلل قصدي الكالسيوم انفلاكس زي ما قلنا على الميكانيزم، وكمان بيعمل على البوست سينابتيك نيورون بيعمل له بوتاسيوم شانل اوبننج، وكمان بيقلل الايه الادينولايت سايكليز. يبقى بيعمل انهيبيشن للبري والبوست سينابتيك. فين؟ عند منطقه السينابس في الفيرست اوردر والسكند اوردر، وعند الثالاموس في السكند والثيرد اوردر. يبقى هنا يمنع البين ترانسميشن. الحاجة التانية على السنسوري كورتكس، هنا بقى إدراك الواحد بالبين. في على فكرة دي بقى بتبقى بترجع للشخصية بتاعت الإنسان نفسه البرسوناليتي. تلاقي إنسان تقول له أخبار الألم إيه؟ اتنين، واحد نفس الألم شدة الألم وتاني نفس شدة الألم. تسأل الأولاني تقول له أخبار الألم إيه؟ يقول لك والله ده شديد، أنا تعبان جدا، حرام عليك يا كفر يا ظلمة. بينما تسأل واحد تاني نفس شدة الألم يقول لك والله الألم شديد يا دكتور، بس والله الحمد لله دينا متحمل. إذن الرياكشن للبين ده مهم جدا، وبالتالي المورفين أو الأوبيويد عامة ليهم دور خطير جدا في الجزء ده اللي هو على السنس الكورتكس، يقلل الإدراك بتاع البين. يعني كأنك بالضبط بتعمل كنترول للبين أو ما تحسش بيه بنفس القوة. نمرة اتنين كمان الفرونتال كورتكس كمان بيقلل السايكولوجيكال رياكشن تو بين. الواحد بقى يبقى متنرفز وعمال يتنطط وألم، هنا بقى بنسميه انديفرنس، كما لو كان بنسميه ايه ما بيتأثرش جامد، يعني تلاقيه هادي ثابت. هو بينه وبينك بيبقى كمان لما كلمة انديفرنس دي بنقولها على ما يكون بلانتد. بلانتد يعني ايه؟ ايموشنز، يعني بني ادم جبلة كده ما بيتحركش. لكن هنا بمعنى جميل ان هو ما بيفيش تأثير شديد ورياكشن من المريض للألم. ده هنا indifference، يبقى هنا indifference معناها هنا حلو
بالنسبه للبين، لكن بالنسبه للايموشنز لما اقول اللي بيبقى فيه انديفرنس، لما نيجي نتكلم على السيزوفرينيا واللي بيقول ان البني ادم بيبقى انديفرنت، هنا بقى ده انسان جبله ما بيتحركش ولا بيتاثر باي عواطف. طيب الحاجه كمان بقى ان بالاضافه الى ان هو بيقلل الالم، كمان بيدخل في ناركوزيس وهيبنوزيس اللي هو سليب لايك افكت، وبالتالي بيخلي كمان العيان يقضي الوقت بتاع الالم ده نايم بعد ما قلل الشده بتاعته. عشان كده الدواء ده جميل جدا جدا والموست باورفول ناتشورال انالجيسيك، سواء كان على البين او على البرسبشن والبيهيفير او ريسبونس والسايكولوجيكال ريسبونس او رياكشن تو بين. على other actions على CNS، على autonomic nervous system احنا قلنا من شويه، قلنا على الديبريشن بيقلل الفازوموتور سنتر، انهبيت الفازوموتور سنتر اند ستيموليت الباراسيمباثيك كارديو انهبيتور سنتر. اون اي ات برودوس مايوزيس، واي؟ بيكوز ات ريليف الانهبيتوري افكت اوف هاير سنترز اون ذا اوكيولوموتور نيوكلس اللي هو الايدنجر وستفال نيوكلس، وبالتالي الايدنجر وستفال نيوكلس اتحررت من الانهبيشن اللي جاي لها من فوق من الهاير سنترز، فبالتالي بتعمل باورفول مايوزيس لدرجه ان بتبقى كانه بالظبط الفتحه بتاعه الدبوس او الابره بين بوينت بيوبل بي بي بي. على الكارديو فاسكولار سيستم بروديوس النت افكت براديكارديا وهايبوتنشن. ان سمول دوز ثيرابيوتيك دوز يعني ما بقاش الافكت باين قوي، يبقى نو افكت. But a large dose, especially if given intravenous, يعني الليفل في البلازما عالي بسرعة، ممكن يعمل high potential. Why؟ إيه الميكانيزم بتاعه؟ أولاً اللي قلنا عليها من شوية، depress the vasomotor and stimulate the vagal center. يبقى كده هيقلل الـ cardiac output وبيقلل كمان الـ peripheral resistance. In addition, direct venodilator effect. يبقى المورفين نفسه له direct venodilator effect. ودي بنستفيد منها كمان في إيه؟ في حاله الاكيوت ليفت فينتريكولار فيلير اللي اسمها بالمونري ايديما، لانها بتقلل الايه الفينوس ريتير. الحاجه الثالثه الريليز اوف هيستامين كمان اد تو فازو دايليشن، فبيقلل البريفرال ريزيستنس وبالتالي ريدكشن ان بريفرال ريزيستنس باي اكتر من ميكانيزم. فهنا عندي الكارديك اوت بوت ال بالكارديو انهبيتور سنتر بالبراديكارديا زائد بقى الفازو دايليشن الباقي بيقل، يبقى البلاد بريشر ممكن يقل مع الهاي دوز سبيشال اف جيفن انترافينس. الريسبيراتوري سيستم هنا بقى بيز فيري دينجرس اند فيري باورفول. اولا هو بيعمل انهبيشن للريسبيراتوري سنتر. ازاي؟ انتوا عارفين ان الريسبيراتوري سنتر بيشتغل اوتوماتيك. ازاي؟ لما بيزيد الكربون دايوكسيد اللي هو الموست باورفول stimulant of respiratory center يزيد في CSF وفي البلد يعمل stimulation للrespiratory center. هنا بقى بيقلل sensitivity of respiratory center to carbon dioxide وبالتالي يقل الريت والتايدال فوليوم of respiration ويبقى عندي hypoventilation والنتيجة لكده يبقى عندي hypoxia. طيب ليه هي خطيره حكايه الريسبيراتوري سنتر؟ لان هو بيدخل عيان في هيبنوزيس وممكن يدخله في كوما في الاوفر دوز. هنا بقى اللي بيبقى يعمل افكت ومينتين الريسبيريشن هو الريسبيراتوري سنتر. طب الكارديو فاسكولار هل يا ترى ده يموت لو انا عملت له انهبيشن؟ لا ما يموتش. طب ليه؟ لان هنا بيعمل موديوليشن للكارديو فاسكولار. الكارديو فاسكولار سيستم بيشتغل اوتوماتيك اوتونوميك. اوتونوميك يعني ايه؟ مش الاوتونوموس يعني مش مع الاوتونوميك نيرفس سيستم، لا، السيمباثيك والباراسيمباثيك. لو شلت الاثنين سيمباثيك والباراسيمباثيك الهارت يشتغل عادي والبلاد بريشر شغال عادي. اذا الكارديو فاسكولار لو عملت له انهيبيشن ما يموتش، لكن مين اللي يموت؟ لو انا عملت انهيبيشن للريسبيراتوري سنتر. طيب انهيبيشن للكاف سنتر، يبقى هنا لو جيت قلت له ارجع تاني، لو قلنا الكوز اوف ديس ما تقوليش ديبريشن للكارديو فاسكولار، ديبريشن للريسبيراتوري سنتر. تمام. الكاف سنتر، الكاف سنتر بيعمل انهيبيشن برضو للكاف سنتر، وبالتالي هو ده من ضمن الادويه اللي اسمهم سنترال انتي تاسيف، مضادات الكحه او ملطفات الكحه او مثبطات الكحه. دواء جميل جدا في الكحه، لكن طبعا ما اقدرش استخدمه في ايه؟ في الكحه، لانه بيعمل ادكشن. طيب هيستامين ريليز يعمل ايه؟ يعمل برونكوسبازم especially in susceptible asthmatic patients. يبقى لو انا جيت حتى سالت هنا هو اللي هو
danger of morphine in bronchial asthma, او ده اللي هو بايه علل give reason, او اقول ان is it good in bronchial asthma and why. يبقى هنا نخلي بالنا من الحاجات دي, البرونكوسبازم والديبريشن للريسبيراتوري سنتر, وكمان الكاف سنتر كمان مش هيطلع البلغم اللي موجود في البرونكيال ازمه. هو بقى يونيفرسال سبازموجينيك اوف سموث ماسل فايبر على الجي اي تي, على البيليري تراكت, على اليورينري تراكت اتسترا. اي حاجه فيها سموث ماسل فايبر ممكن يعمل لها كونتراكشن اكسبت اليوترس. وسيستمز ففي الجي اي تي دول سبازموجينيك, المورفين او الاوبيويدز سبازموجينيك, وبالتالي يعملوا فيكسد سبازم اوف انتستين اند كولون, يعني لوس اوف بريستالسيس, والبريستالسيس دي مهمه علشان تو اكسبل الكونتينتس اوف انتستين اند كولون. وبالتالي لما بعمل فيكسد سبازم للكولون والانتستين يبقى مفيش نتيجه البريستالسيس, فيخش المريض في كونستيبيشن, ودي طبعا من ضمن الادفيرس افكت. بيقلل كمان السكريشنز اكسبت سالفري. طيب في تو دراجز ليهم افكت سيميلر تو مورفين على الجي اي تي, يعني يعملوا سباز وبالتالي يقللوا البريستالسيس, وبالتالي ممكن استخدمهم في علاج الضيريه. لا وطبعا ليه, لانهم هيعملوا كونستيبيشن. طيب ايه ميزتهم على المورفين؟ اولا هم ويكر زي المورفين, ولكن ليس لهم CNS actions, وبالتالي مفيش CNS action وما كمان ملهمش addiction. طيب على البيليري تراكت also it is spasmogenic, بيعمل ايه؟ spasm of biliary duct with sphincter of OD. طب لما اعمل اقفل السفنكتر of OD واعمل spasm للبيليري duct اعمل ايه؟ النتيجة ايه؟ الانترابيليري بريشر يرتفع, increase intrabiliary pressure. طب دي ليها مشكلة عندي أو significance أو أهمية؟ هنا بقى avoid after cholecystectomy. ليه؟ لأن الدكتور لما بيجي يعمل cholecystectomy بيقطع الجول بلادر, بيعملها removal. طيب والتيوب اللي واصلة للجول بلادر بيخيطها. طيب لو أنا أدي مورفين في الحالة دي يحصل إيه؟ البريشر اللي جوه التيوب دي هيزيد, ممكن يفتح الجرح ويفضي الكونتينس بتاعة البايل وتدخل في الانتستين وتعمل سوري تدخل في البريتونيوم وتعمل بريتونايتس, ودي في منتهى الخطوره. يبقى افويد افتر كولسيستكتو. الحاجه الثانيه لو انا اديته بيليري كوليك, هنا في تو اكشنز متعارضين. هو بيريليف البين سنتر, هو ما بيعالجش السبب, بيشيل البين سنتر دي, في كوليك في البيليري تراك فاحساسك بالالم يقل, لكن في نفس الوقت بيعمل سبازم في البيليري تراك وبالتالي يزود الكوز اوف بين. يبقى انت الاستفاده البنفيت اوف مورفين كانالجيسيك سنترالي از ديكريزد باي انكريز الكوز اوف بين باي انكريزنج الكونتراكشن. سو وي اد تو مورفين اد اتروبين كسبازموليتيك دراج تو انتاجونايز السبازموجينيك افكت اوف مورفين, وبالتالي انكريز الافشنسي اوف مورفين از ان انالجيسيك باي ريموفينج its أو antagonizing its spasmogenicity على البيلياري تراكت. spasmogenic بيعمل ايه؟ spasm of ureter برضو in renal colic هنحط برضو atropine to antagonize spasmogenicity of morphine. spasm of sphincters ممكن يعمل retention of urine, يبقى ساعات بعد العمليات post operative ممكن لو الواحد خد مورفين في العملية يبقى ممكن يخش في ايه بوست اوبراتيف ريتينشن اوف يورين وبوست اوبراتيف كونستيبيشن. طيب بيزود قلنا الانتي ديوريتيك هرمون, اذا ممكن كمان يعمل اوليجوريا. اوليجوريا هنا بقى البرودكشن اوف يورين نفسه بيقل, يبقى الريتينشن يبقى في يورين لكن مش قادر يخرج, لكن في الاوليجوريا هنا في ديكريز او ريدكشن ان يورين فورميشن بالكيدني. اليوترس نو افكت, احنا قلنا له افكت على كل سموث ماسل اكسبت في اليوترس فنو افكت, ولكن احنا قلنا قبل كده المورفين باسز بلاسينتال بارير وبالتالي يؤدي الى فيتال ادكشن. طيب ولو كان الافكت كان مستمر خلال الدليفري ممكن يعمل نيونيتال اسفيكسي. في السكين الهيستامين ريليز يعمل اتشنج وتريبل ريسبونس, حاجه في الفسيولوجي ملهاش اي قيمه ننساها.
الميتابوليزم decrease basal metabolic rate، يبقى بيقلل البيزل ميتابوليك ريت والبرودكشن اوف هيت. تولرانس تو مورفين occurs after continued use of morphine for at least 10 to 14 days. يعني واحد بياخد continuous administration ودوزس من المورفين على الاقل لمده 10 الى 14 يوم يخش فيه تولرانس، يبتدي الايفكت يقل. طب الميكانيزم، اما due to decrease endogenous endorphin and enkephalins الاوبيوبيبتينز. ليه؟ لان الجسم شايف ان الادد اكسوجينوس مورفين برودوس افكت سيميلر تو اندوجينوس اوبيوبيبتينز، وبالتالي هو مش محتاج الاوبيوبيبتينز. تماما زي الكورتيزون، الكورتيزون البني ادم بيفرز كورتيزون طول ما هو محتاجه. طيب لو انا خدت كورتيزون من بره الجسم يبطل يقلل بالنيجاتيف فيدباك افكت بتاع الكورتيزون، اذا يبقى الجسم هيقلل علشان يبقى السميشن بتاع الاندوجينس والاكسوجينس مور اور ليس يساوي النورمال ليفل اللي بتاع الاندوجينس سبستنس. طب الحاجه الثانيه انه بيزود الادينالين سايكليز اكسبريشن، هنا بقى يعاكس الجسم يعاكس، احنا قلنا بيعمل ايه؟ المورفين بيقلل ادينالين سايكليز، يعمل اكتيفيتي يقللها، هنا بقى لا الجسم يعمل ايه؟ يعاكس المورفين، فيروح عامل يزود الادينالين سايكليز اكسبريشن اند اكتيفيتي، يبقى الايفكت بتاع المورفين هيقل. طيب افكس مينلي الانالجيسيا، ودي حاجه وحشه، يبتدي العيان يضطر انه يستخدم جرعه اكبر، وبنسبه اقل يقلل الديبريشن للريسبيراتوري سنتر. لكن التولرانس مش موجود في حاله البين بوينت بيوبل والكونستيبيشن، او لو في عيان جاله اكسيتيشن بدل الايفوريا او دراوزنس. يبقى هنا البين بوينت بيوبل والكونس، عشان كده لما يكون في واحد بياخد ادكت للمورفين حتى لو عنده توليرانس برضه تلاقي البين بوينت بيوبل موجوده فيه، لو بصيت في العين تلاقي البيوبل صغيره جدا ما بيحصل لهاش توليرانس، مش بقى بعد الوقت ترجع تاني نورمال، لا تبقى لسه برضه كونستريكتد وسيفير مايوزيس. طيب لما يحصل توليرانس دلوقتي يبقى عندنا قلنا ايه؟ الاندوجينوس اندورفينز قلت والانكفالينز الاوبيوبيبتينز، اذا الجسم عشان يشتغل نورمالي هو معتمد على ان هو مقلل الاندوجينوس اندورفين وانكفالينز في مقابل او بسبب ان انا باخد مورفين من بره اللي هو اكسوجينوس اوبيويد. تمام، فلو كنت مثلا عندي نفترض 100 ملي جرام من الاندوجينوس اوبيوبيبتينز، لما جيت خدت مورفين 50 فالجسم راح مقلل ال 50 دول اللي بيطلعوا من ال 100 من الايه الاندوجينوس، فبقى بالتالي عندي 50 اندوجينوس و50 بيجوا من المورفين اللي بره. اذا الجسم بقى معتمد على مين؟ على ال 50 الخارجيين الاكسوجينوس علشان الاكشن بتاع الاندوجينوس يفضل مستمر. ليه؟ بيتعوض بمين؟ بال 50 اللي بره. اذا حدث ايه؟ حدث ديبندنس. يبقى لما حصل تولرانس بديكريز في الاندوجينوس اوبيوبيبتينز النتيجه لان بياخد جزء اكسوجينوس، دلوقتي بقى الجسم شغال بنفس الكميه اللي موجوده الليفل، لكن ايه بقى؟ نصهم اندوجينوس نصهم اكسوجينوس، يبقى في اعتماد على الجزء اللي جاي من بره، وبالتالي يحصل ديبندنس اللي احنا بنسميه ادكشن، وده بوث سايكيك اند فيزيكال، يبقى حصل ادكشن. كروس توليرانس وديبندنس بتوين ناركوتيك انالجيسكس. طب لو واحد واخد مورفين وجي ياخد حاجه تانية زي المورفين بس مش مورفين، هيلاقي برضو لسه الديبندنس موجود والتوليرانس موجود. يعني لو انا خدت الجرعه مثلا مورفين انا كنت ببتدي ب 5 مللي جرام وصلت ل 10 وصلت ل 15، وجيت اخد جرعه تانية من ماده تانية ووقف المورفين، هضطر برضو الماده التانية اخد جرعه كبيره برضو. ليه؟ لان الانسان ده عنده توليرانس لكل الاوبيويدز مع بعض. اليوزز بتاعته طبعا نمره واحد بنين اي بين، لا طبعا ده انا بخليه لمين؟ للسيفير سبيشالي فيسرال بين زي الكاردياك اللي هو ميوكارديال انفارشن، الكانسر، السيفير كوليك، بون فراكشر اكسبت سكال لانه بيزود الانتراكرينال بريشر، وهنشوفها دلوقتي في الكونترا انديكيشن. بوست اوبراتيف
بيستخدمه لكن اكسبت في البيلياري والاي اوبريشن اللي ممكن يزود الانترا اوكيولار بريشر. طيب وبيعمل مايوزيس. برايمري نيوروجينيك شوك بستخدمه في البرايمري نيوروجينيك شوك اللي هي سببها سيفير بين، فبيكون نتيجه للسيفير بين يحصل شوك افكت على الايه سي ان اس. طيب البالمونري ايديما اللي هي due to acute left ventricular failure، ما هي دي حقيقة هي ديت بالمونري إديما acute left ventricular failure برضو بيساعد في البالمونري إديما. ليها طبعا ميكانيزمز لكن مش مجالنا هنا نشرح. بري أناستيتيك ميديكيشن بستخدمه ليه بري أناستيتيك يعني قبل الأناستيزيا. It is used to provide analgesia, sedation and amnesia. العيان بقى بينسى الألم اللي موجود خلال العملية وبينسى الكلام، حتى العيان هو بيسمع كلام في أوضة العمليات بينساها. ونحط أتروبين معاه علشان السبازموجينيستي. يبقى هو بيبروفايد أنرجيسيا وسيديشن وأمنيسيا. طيب الـ disadvantage delays awakening from anesthesia. مش هو CNS depressant، فالبني آدم لو خد انستيزيا طبعا بيبقى في ديبريشن كمان من المورفين بالاضافه الى الجنرال انستيزيا، فبعد كده يجي العين علشان يفوق بعد العمليات يتاخر في الاويكنينج. ديكريز ريسبيراتوري سنتر، ديبريشن للريسبيراتوري سنتر وبيعمل برونكوسباز، يبقى لو عين برونكيال ازمه هنا في مشكله. طيب مايوزيس، الدكاتره في اوضه العمليات بيعرفوا الليفل اوف كوما او ليفل نقول ايه اوف ديبريشن للبرين، مش كوما بقى طبعا، ديبريشن للبرين المناسب للعمليه، وما يكونش زياده بحيث انه يدخل في فايتال سنتر ديبريشن فالعيان يموت. احنا بيبقى الدكاتره بيظبطوا الجرعه بحيث انه يوصل لليفل معين من الديبريشن ما يزيدش عنه ما يكونش اقل منه. فالدكتور بتاع الأنستيزيا من ضمن الحاجات اللي بيعتمد عليها المايوزيس. البيوبل سايز قد ايه في مايوزيس وقد ايه في ميدريزيس. وبالتالي لو في بقى مايوزيس وفيكسد مش هيعرف من الاول في مايوزيس، يبقى كده المايوزيس انترفير ويز ريكوجنايزنج ستيجز اوف أنستيزيا. البوست اوبراتيف فوميتنج والكونستيبيشن واليورينري ريتينشن دول برضو مشاكل بتقابلنا بعد العملية زي ما قلتها قبل كده. طيب ممكن نستخدمه في الأناستيزيا لو اتخذ انترافينوس أو انتراثيكال أو إيبيديورال، وهنتكلم على الكلام ده لما نتكلم على الأناستيزيا إن شاء الله. أدفرز إفكت أو مورفين، بعد بقى ما شرحنا باستفاضة الكلام اللي فات يبقى هنا we will mention it very rapidly. أولا نوزيا فوميتينج refer to the action on chemoreceptor trigger zone. Bronchospasm, histamine release. Respiratory center depression, decrease sensitivity to carbon dioxide. Constipation, retention of urine due to fixed spasm of intestine or ureter or colon. Itching due to release of histamine. Pain point bubble, neonatal asphyxia after delivery لكن during pregnancy مفيش neonatal asphyxia. Interferes with proper diagnosis في ساعة الهيد انجري والاكيوت ابدومين. الدكتور في الهيد انجري بيعتمد برضو على البيوبل سايز، على المكان اللي حصل فيه الايه لو فيه مثلا بليدنج. تمام. طب لما يحصل بليدنج بيبقى المكان في الاول اللي حصل فيه جنب اليمين او الشمال، لو في جنب اليمين تلاقي العين اللي ناحيه اليمين حصل فيها مايوزيس. طب لو الاثنين فيهم مايوزيس طب هيعرف ازاي يمين ولا شمال؟ طبعا دلوقتي الكلام ده ما بقاش مهم قوي، ليه؟ لان عندي طرق اخرى في الدايجنوزيس زي ايه، زي الاكس راي وكمان السي تي سكان وغيره. طيب في كمان اكيوت ابدومين، طبعا الدكتور لما كان بيشخص زمان كان يفضل يعمل بالبيشن ويضغط على الابدومين على الناحيه اليمين على الناحيه الشمال، لو مثلا اللور الياك فصه بيبقى فيه مثلا يبقى ده موست بروبابلي مثلا ابندكس او ابندسايتس، يعني لو كان فوق في اليمين الجنب اليمين يبقى ممكن يبقى كولسيستايتس
في النص فوق يبقى ده بيبتيك ألسر. طبعا الألم ده بيساعد الدكتور ان هو يعمل دايجنوستس. لكن دلوقتي برضو عندك السونار وعندك الايه السي تي سكان وعندك كمان الاندوسكوب. فده كان زمان. تولرانس وكروس تولرانس واتكلمنا عليها بالتفصيل. الاكيوت مورفين بويزنج. If there is overdose of morphine, there is depression, severe depression in the brain manifested by first coma, pinpoint pupil, hypoventilation, hypoxia, hypotension, hypothermia. طبعا all these manifestations are explained during studying or during explaining action of morphine. Cause of this respiratory failure, not cardiovascular failure. احنا قلنا cardiovascular شغال without autonomic control. A treatment, artificial respiration. No pure oxygen. لو انا ما عنديش artificial respiration, no pure oxygen. طب لو عندي artificial respiration مش مشكلة ادي pure oxygen. طب لو ما عنديش artificial respiration وانا بعتمد على الريسبيريشن اللي فاضل عند المريض يبقى هنا ما تديش بيور اوكسجين. ليه؟ لان عارفين الموست باورفول ستيمولس اوف ريسبيراتوري سنتر هو الكربون دايوكسيد. اذا لو الكربون دايوكسيد سنسيتيفيتي قل اذا هيعتمد على الاذر او السكند ستيمولس اوف ريسبيراتوري سنتر هو الاكسجين. فلو اديت بيور اوكسجين البلازما اوكسجين بريشر هيبقى نورمال وبالتالي يبقى ما فيش استيموليشن للريسبيراتوري سنتر. طبعا الكلام ده بقوله امتى؟ لو العيان ده ما بياخدش ارتفيشال ريسبيريشن. لكن لو كان هنا بنجرب بس بنديله ماسك بتاع اكسجين ما نديش بيور اكسجين. طيب استومك ووش ان افري كيس اوف اوفر دوز توكسيستي ايفن افتر بارنترال بويزن وانا شرحتها في الاول. طب نستخدم ايه بقى بالووش؟ ندي بوتاسيوم برجانيت يعمل اوكسيديشن لل مورفين وان اكتيفيشن. كمان شاركول ادزورب يعني يمسك في المورفين وبيمنع امتصاصه. ومغنيسيوم سلفيت علشان يعمل دايريا وينزل الكونتنتس بتاعت المورفين اللي فاضله في الاستومك. سبيسيفيك مورفين انتاجونست هنا بقى الانتيدوت الاصلي اللي هو النالوكسون اللي هو اوبيويد انتاجونست كومبيت مع المورفين اند بلوك الريسبتورز وبالتالي بيحصل ريكفري كامل من المورفين. وهنتكلم عن نالوكسون والنالتريكسون في الاخر كاوبيويد انتاجونست. كرونيك بويزن اديكشن مانيفيستيشن بني ادم ادكت تعرفه ازاي؟ اولا بين بوينت بيوبل تشوف في عين الناس دول تلاقي قلنا ايه فيري سيفير مايوزيس. كونستيبيشن تملي بيشتكي من كونستيبيشن. سايكوزيس اللي هو يعني ايه سايكوزيس؟ نقصد بيه ان البيهيفير السلوك الشخصي بتاعه بيتغير. دراج سيكينج يبقى هنا بقى اهم حاجه عنده في الدنيا most important thing in his life is to obtain a drug وممكن يبيع اهله تمام علشان to obtain a drug. هنا اموراً ديتريوريشن طبعا تدهور خلقي شديد. طيب لو if he stops drug or morphine or opioid suddenly or is given antagonist يعني زي واحد عيان addict وبياخد الجرعات باستمرار ورحت مديله antagonist زي النالوكسون هنا بقى قفلت الريسبتور مرة واحدة وبالتالي يحصل severe withdrawal ان الافكت اختفى withdrawal symptoms او اللي اسمه ايه abstinence syndrome. initially psychic craving يبقى عمال ملهوف علشان يدور على المورفين. psychic craving for morphine anxiety ويونينج يبتدي يتاوم مش عارفين ليه. feel lacrimation رينوريا مش قلنا بيقلل كل السكريشن ما عدا السلايفيشن هنا بقى يحصل العكس يبقى كل السكريشن تزيد ما عدا السلايفيشن يبقى اللاكريميشن والرينوريا. طيب ذين بقى لو استمر في انه ما خدش الجرعه if no drug administration هنا reversal of all action of morphine excitation بدل الدراوزنس severe pain fever midriasis
instead of pinpoint bubble, hyperventilation, hypertension, tachycardia, diarrhea, urination. Allah. All these manifestations are the opposite of morphine action. All these symptoms disappear on taking morphine. لو خد المورفين on administering morphine, all these symptoms will disappear immediately. Treatment of these people, first hospitalization. Lay hospitalization to be under supervision and stop sources of morphine عشان ما ياخدش المورفين من وراك. ادي اول حاجة. اتنين psychotherapy لان الناس دول نفسيا مهيئين ان هم يستخدموا المورفين فبحاول اعالجه نفسيا علشان استوب المورفين. Gradual withdrawal of morphine till stabilizing dose. Decrease the dose gradually till a dose just sufficient to stop or to prevent the withdrawal symptoms. يعني هو بياخد مثلا 20 ملي جرام انزل 18 16 15 14 وصلت عند 14 لو قللت عن 14 وصلت ل 13 لقيت الوزدرول سيمتوم زادت تظهر اروح موقف عند ايه stop at this dose and continue this dose. In addition give methadone and increase the methadone gradually while decreasing morphine gradually. ليه؟ لأن الميثادون زيه زي المورفين. It is similar to morphine. But withdrawal symptoms بتاعته less severe. فدلوقتي لو أنا هدي مورفين 13 هدي 1 ملي جرام ميثادون. احنا قلنا وصلنا لحد 13 عمل withdrawal يبقى أنا هوقف عند 14 مش 13. ليه هدي تبقى اسمها stabilizing dose. هنزل ل 13 decrease to 13 ملي جرام and give 1 ملي جرام of methadone. Then later on, after 2 or 3 days, decrease morphine to 12 milligrams and give 2 milligrams of methadone. Then decrease morphine to 10 milligrams and give 14 milligrams of 4 milligrams of methadone, etc. لحد في الآخر خالص, complete withdrawal of morphine and depend on methadone. Then methadone, we can either stop methadone gradually واحنا قلنا ان الايه less withdrawal manifestations can be tolerated تمام وممكن كمان ندي كلونيدين to help in withdrawal of the morphine because كلونيدين لو alpha 2 agonist خدناه في الاوتونوميك control many withdrawal symptoms يبقى بي كمان بيساعد help in decreasing withdrawal symptoms. ممكن كمان in addition we can use acupuncture اللي هو الإبر الصينية برضو ده الإبر الصينية وجدوا الإبر acupuncture increase the release of endorphin and encephalins اللي هم الاندوجينس اوبيوبيبتينز هنا في الحالة دي يعملوا إيه will substitute the reduction in morphine to increase this amount these اوبيوبيبتينز they will compensate for the reduction of methadone or oral naltrexone, this is mu antagonist to inhibit euphoria and produce euphoria. Why? أنا دلوقتي خلاص عملت withdrawal كامل للمورفين. And I want to prevent reuse of morphine again after complete withdrawal. اللي بنسمي complete withdrawal هنا أو withdrawal of morphine under medical supervision بنسميه detoxification. Detoxification يعني بشيل التوكسين ده من جسم المريض. After complete detoxification, after complete removal of morphine, we use naltrexone to prevent euphoria if the patient is administered or take morphine. تمام؟ من غير ما الدكتور يعرف. وبالتالي هنا الميو انتاجونيست كان ايه بقى؟ maintain الديتوكسيفايد ستيت. طبعا لما يجي ياخد المورفين بعد كده هيلاقي ياخد الاكشن اللي هي بيبقى فيه اكشن مش كويسه بينما اليوفوريا مش موجوده يبقى هنا في الحاله دي افضل له ان هو ما ياخدش المورفين وبالتالي
عزيمته تقوى والويلنس اوف ذيس دراج الويل اوف ذيس دراج يبقى هتزيد وبالتالي يبطل ياخد مورفين. ايه الكونترا انديكيشنز؟ وات ار كونترا انديكيشن تو مورفين؟ اولا هيد انجري. هيد انجري زي ما قلت لو الواحد اتخبط في الجنب اليمين فبيبقى في اول حاجه تلاقي العين الاي اون ذا رايت سايد هيبقى فيها انيشيال مايوزيس بينما في الليفت سايد بيبقى نورمال سايز اوف بيوبل فالدكتور يعرف ان هنا الناحيه اليمين ذا رايت سايد ذير از سب ديورال هيموريدج او في سيريبرال هيموريدج في الرايت سايد وبالتالي يفتح تريفاين اوبريشن زي ريموف سمول بيس اوف skull bone and suck blood which compress the brain. If there is meiosis, the doctor cannot diagnose which side is affected. لكن قلنا الكلام ده is old. Also, it inhibit respiratory center. وبالتالي يزيد الكربون دايوكسيد لان مفيش سنسيتيفيتي للكربون دايوكسيد فبيتراكم اكيوميليت ديكريس سيريبرال فازو دايليشن انكريس سي اس اف نتيجه للسيريبرال فازو دايليشن يزيد الفلتريشن اوف سي اس اف وبالتالي يزيد الانترا اوكولار تنشن مور ريدكشن اوف ريسبيراتوري سنتر يخش في فيشس سيركل يبقى هنا خطيره يبقى حتى لو مفيش دايجنوزيس لكن برضه ممنوع علشان موضوع ديبريشن اوف ريسبيراتوري سنتر طيب نمره 2 انكريز انتراكرينيال تنشن ليه انكريز انتراكرينيال تنشن لان زي ما قلنا ديبريس ريسبيراتوري سنتر ومور دي انكريز في الانتراكرينيال تنشن طيب في ريسبيراتوري ديزيز زي الازمه والسي او بي دي وبيعمل ايه بريفنت الكف تو اكسبل السبيوتم يبقى مش قادر يتخلص من السبيوتم بيعمل برونكوسباز كمان ديكريز الريسبيراتوري درايف الباي انهبيتنج ريسبيراتوري سنتر اكيوت ابدومين اتس انالجيسيك افكت انترفير ويز بروبر دايجنوزيس وشرحتها قبل كده بريجننسي وليبر في البريجننسي ادكت فيتس افتر ليبر بنعمل له بيحصل له ويزدرول سيمتومز وبرده بنعالجه زي ما بنعالج الكبار علشان نقلل له شويه بشويه الادكشن طيب الليبر نيونيتال اسفيكسيا ليه؟ لأنه خلاص بقى إيه؟ after delivery و separation from the umbilical cord في الحالة دي إيه؟ خلاص بيعتمد depend على depend on its respiration لكن during intrauterine life it depends on mother to obtain its oxygen supply هنا بقى في الليبر بعد ما انفصل وقطعنا الحبل السري ممكن يخش في نيونيتال اسفيكسيا طبعا العلاج ايه على طول بندي نالوكسون كونترا انديكيشن ليفر ديزيز ديفيشنت ميتابوليزم يبقى بالتالي يحصل اكيوميليشن للدراج وتزيد التوكسيستي اكستريميتيز اوف ايج برضه ديفيشنت ميتابوليزم انكريز التوكسيستي ميكسيديما الميتابوليزم از ديبريست في الميكسيديما also increase the toxicity وبالتالي more inhibition للسي ان اس تعرفين في الميكسيديما هناخدها ان شاء الله في الاندوكراين في ديبريشن للسي ان اس والبيزال ميتابوليك ريت يبقى هيقلل ديبريس مور السي ان اس اند بيزال ميتابوليك ريت ممكن يخش ميكسيديما كوما ودي ممكن تبقى فيتال not given alone in biliary or renal colic at atropine In allergy, it is not used in allergy. Why? It releases more histamine. History of addiction. لو واحد عنده history of addiction ودي له مورفين ده انا كده اديت له سورس جديد للمورفين he will return to addiction again. طبعا مورفين او other opiates. Second drug natural from opium alkaloids اللي هو الفينانثرين جروب وده يكون 1% من الاوبيوم الكالويد اللي هو اسمه كودين
طبعا بالعربي بينطقوه كوديين لكن الانجليش كودين. In body 10% of codeine is converted into morphine. يعني الميتابوليزم بتاع الكودين يتحول الى مورفين لانه هو ميثايل مورفين، فبتشال الميثايل ويتحول الى مورفين. الكاينيتكس سيميلر تو مورفين. خلاص بقى احنا خدنا البيرنت دراج، كل الدراجز اللي جايه بقى all coming drugs next drugs we will only refer to differences or similarity to morphine. So kinetics similar to morphine but better oral bioavailability 50%. احنا قلنا في المورفين كان 25 to 30% bioavailability، هو هنا 50%. Shorter duration في المورفين 6 to 8 hours هنا 2 to 4 hours. Dynamics similar to morphine but weaker than morphine as analgesic, constipation, addiction, as potent as morphine in its antitussive effect. يبقى هو as analgesic أو constipation أو addiction هو 10% of morphine، لكن as antitussive it is very powerful as morphine. A large dose it depress respiratory center and depress vasomotor center and produce excitation and can cause epilepsy in children but a large dose. Therapeutic uses it is mainly used as antitussive but because of its addiction potential it is not used widely. It is used in dry cough which is useless and irritating but not in productive cough. Productive cough اللي فيه sputum ولو عملت if you give an antitussive it will lead to retention of sputum inside the lung and producing for example obstruction of small bronchioles and also can produce abscess, secondary infection. It is given only in dry useless cough and in dangerous cough. Very powerful. Analgesic effect mild, moderate, visceral pain. And sometimes you can add aspirin or paracetamol for potentiation of each other. طبعا الدوز هنا بتبقى 10 10 times the dose of morphine of morphine and codeine. Chemistry it is just morphine while codeine methyl morphine. Percent of opium it constitutes about 10% of opium powder or opium alkaloid. Here, methyl morphine constitute about 1%. Oral bioavailability lower or less, 25 to 30%, while codeine 50%. Duration of action, 6 to 8 hours, while codeine 2 to 4 hours. Antitussive, I prefer instead of potent, it is high efficacy, lower efficacy. Analgesia, high efficacy, weaker. Constipation, high efficacy morphine, weaker in codeine. Addiction, high in morphine, weaker in codeine. In larger dose, morphine can cause depression of respiratory center, vasomotor center, and coma powerfully. While codeine, weaker in depression of respiratory center and vasomotor center, and cause excitation instead of narcosis. احنا بنتكلم على اللارج دوز وليس التوكسيك دوز. اليوز سيفير فيسرال بين هنا مايلد فيسرال بين اند انتيتاسيف. معنى كده ان الكودين ستيل مور باورفول ذان نون استرويدال انتي انفلاماتوري دراجز. نفتكر الكلام ده ان الكودين رغم ان هو اضعف من المورفين تقريبا 1/10 باور اوف مورفين لكن ستيل باورفول ذان نون استرويدال انتي انفلاماتوري دراجز. سو ات كان بي يوزد ان visceral pain but in larger dose. A dose of morphine
from 5 milligram to 10 milligram, while dose of codeine about 50 milligrams to 100 milligrams. It is seen used as antitussive. We have other derivatives of opium, which is derived from the benzyl isoquinoline. Two drugs not related to narcotics, ولكن we mention them here because they are extracted from the same source. لكنهم not analgesic, not euphoric. طيب. أول واحد, first one is bapivirine, smooth muscle relaxant, can be used in bronchial asthma, biliary tract, GIT, urinary tract, uterus, وبالتالي it is useful in colic. On blood vessel, it is vasodilator, useful in thrombosis, اللي هو في حالات الثرومبوزيس and ischemia, في الكورونري والبلمونري والبريفرال vessels can be given by be given to produce vasodilation to increase blood flow. Narcotin, the second drug or agent, it is non-narcotic central antitussive. So it is very good as antitussive instead of codeine. It has no analgesic effect, no euphoric effect. Semi-synthetic morphine derivatives. The scientists or pharmacists uses the morphine and modify its structure, adding hydrogen, methyl groups, acetyl groups, etc., to produce synthetic derivatives. They include, in a hurry, diacetyl morphine, heroin, highly lipid soluble, so rapidly concentrated in brain. And in brain, it is deacetylated to release morphine. على فكرة, in case of drugs that reach plasma and brain very rapidly, يبقى ascend of plasma level concentration very rapidly produce very powerful euphoria, while drugs reaching the brain in very slow manner, these drugs have very low euphoria. So this drug, due to very high lipid solubility, rapidly concentrated in brain, very, very, very euphoric drug. يبقى more, to produce more euphoria than morphine. It can be given by snuff, اللي البني آدم يشمها بالشم, snuff بالنوز, or intravenous. It has shorter duration, shorter T-half, وبالتالي shorter duration, it has half hour T-half. It is highly addictive, لأن الأوفوريا بتاعته عالية جدا. Dihydromorphinone, stronger than morphine, يعني بس the same action of morphine. Dihydrocodinone, stronger than codeine, it is used as antitussive. Ethyl morphine, counter irritant. ممكن نحطه على مكان يعمل irritation علشان ايه البني ادم ينسى مكان الالم الاصلي. زي ما قلت مثلا تحطه على مكان والمكان التاني فيه الم فالبني ادم يبقى distracted بين الألم وبين المكان اللي هو فيه irritation فبالتالي يقل إحساسه بالألم لأنه مش منتبه للألم بنفس النسبة. ممكن يتحط في الآي عشان يعمل irritation فيزود البلد فلو في الآي عشان نحسن الكورنيال ألسر ويحصل healing سريع. طبعا ما فيش blood vessel في الكورنيال ولكن بيزود البلد فلو في الكونجنتيفا والسكبيرة وبالتالي بالديفيوجن يوصل النيوتريشن والأكسجين للألسر فيحصل rapid healing. كذلك في الأيريتس في المورفين الأبو مورفين ده direct دوبامين agonist. الدواء ده اللي هو derivative من المورفين اسمه أبو مورفين direct دوبامين agonist
استيمولييت الكيمو ريسبتور تريجر زون دوبامين ريسبتور اللي موجوده فيها، يبقى استيمولييت الدوبامين ريسبتور في الكيمو ريسبتور تريجر زون، then this كيمو ريسبتور تريجر زون اكتيفيت الفومتنج سنتر، وبالتالي يؤدي الى فومتنج. بنستخدمه في حالات ايه؟ هناخده بعد كده في الباركنسون، وهناخده كمان كإميتيك دراج علشان لو في توكسين خده المريض ممكن اول الدواء ده يخلي العيان يرجع to vomit these toxic drug. سينثيتيك مورفين نون فينانثرين، هنا بقى ما استخدمناش، we don't use the parent structure of morphine. We completely synthesize from de novo structure in laboratory. Biperidine and its trade name is bithidine. Don't confuse with betadine, which is antiseptic. It is iodine derivative. While miberidine, trade name is bithidine or betidine. Kinetics, 50% oral bioavailability, like codeine. Quick onset, shorter duration, like codeine. Metabolized in liver by two mechanisms. First, by removal of methyl group, it is converted into normiberidine, which is still active, but it is the main problem of miberidine, which lead to high decline في use of miberidine. Why? Because it produces excitation and sometimes convulsion in many patients. وبالتالي its use is declined markedly. Other metabolism in two steps. First, by phase 1 hydrolysis into miberidinic acid, which is inactive, followed by phase 2 conjugation with glucuronic acid and excreted in urine. Dynamics, it has morphine-like effect plus atropine-like effect. If we discuss its action, we can mention that four actions weaker than morphine. In case of analgesic effect, one tenth efficacy of morphine, reduction or depression of respiratory center, emetic effect, addiction, these four actions are less or weaker than morphine. Another four actions, it has no such actions or very, very weak effect, which include narcosis, drowsiness, pinpoint pupil. In the contrary, it can cause midriasis. Why? Because it has atropine-like action and it causes excitation. Also, antitussive effect is very weak or no antitussive effect. Constipation very weak or no constipating effect. So, four actions weaker and four actions not present or very, very weak. The ninth action, atropine-like, it may cause midriasis. And it has all effects of atropine, like spasmolytic effect. On skin, it has local irritant effect, then local anesthetic. So it can produce local anesthesia, but preceded by irritation at first. It increases antidiuretic hormone, like morphine. So it can cause oliguria. Decrease production of urine, not retention. Antagonized by naloxone, لأنه زي المورفين بيشتغل على opioids. Large dose, it produces excitation, atropine-like, وانتو عارفين في الاتروبين في التوكسيستي بيعمل ايه؟ بيعمل excitation. And effect of normiberidine برضو بيعمل excitation. Drug interaction. This drug also increases serotonin. So it is, if given with other drugs that increase serotonin, it can produce serotonin syndrome. It's like MAO inhibitor. MAO, monoamine oxidase inhibitor, inhibit the monoamine oxidation like dopamine and serotonin. Here, serotonin syndrome, manifestation of serotonin syndrome, severe respiratory depression, excitation
rigidity يبقى العيان متخشب, convulsions, hyperbiorexia by stimulating heat regulating system, hyperbiorexia very severe elevation of temperature. It is very dangerous syndrome, so don't combine mibridine with any other drug that increase serotonin level like MAO inhibitor, monoamine oxidase. Ketosis, it has the 10th of power of morphine. So if morphine given 5 to 10 milligram, mibridine is given in 50 milligram or 100 milligram orally or intramuscular. It is used in severe visceral pain as myocardial infarction. Alone in biliary and renal colic, no need for spasmolytic drug. Pre-anesthetic medication, better than morphine. Obstetric analgesia, هنا less inhibition of fetal respiratory center, يبقى no fear of neonatal asphyxia. Fentanyl, another synthetic drug, it is derivative of mibridine. It is very strong agonist at mu receptor. It is a strong analgesic. 8 times the power of morphine. يعني 80 مرة قوة المورفين. بينما الميبريدين 10 قوة المورفين. 1/10 هنا 80 times morphine power or efficacy. Highly lipid soluble. It is given by intravenous. Rapid onset, short duration. Why? By redistribution. If you remember, thiobentone or thiobental, ultra short barbiturate. The action بتاعه end by redistribution, not by metabolism or excretion. طبعا, most of drugs, the end of action is through or depend on metabolism or excretion. لكن هنا لا, الرابد duration is due to redistribution to other tissues, وبالتالي reduction of level of drug in brain, وبالتالي lead to disappearance of effect. Used intravenous anesthesia. الفنتانيل بيستخدم فنتانيل alone, للأسف يعمل vomiting, عشان كده ممكن نستخدم معاه أدوية أخرى against the vomiting, لكنه بيستخدم كintravenous anesthetic وممكن برضه استخدمه كanalgesic. Fentanyl, use of fentanyl as intravenous anesthesia. Fentanyl alone ممكن نستخدمه لكنه بيعمل vomiting جامد قوي, powerful vomiting. فممكن نضعه combined with droperidone with one of the major tranquilizers. فاكرين minor tranquilizer, do you remember minor tranquilizers which include mainly benzodiazepine? Major tranquilizer include droperidone, another group under the name tranquilizer مطمئنات. Fentanyl plus droperidone, it is called neurolept analgesia and will be discussed in anesthesia. Fentanyl plus droperidone plus nitrous oxide, neurolept anesthesia. What is neurolept? Neurolept means that to some extent the patient is conscious but detached from the surrounding. يعني ايه؟ يعني المريض يبقى الى حد ما عنده ادراك لما حوله لكن مش فاهم او كأنه في دنيا بعيدة, كأنه بيتفرج على نفسه من بعيد. فدي من اللي بنقصد بيها detached, يعني كأنه انفصل عن الواقع. فالعيان بيبقى في حالة من كأنه ذهول أو confused وفي دنيا تانية during operation. فبالتالي يبقى detached وبين free state, وطبعا لأن الفنتانيل قوي جدا زائد nitrous oxide برضو analgesic قوي, يبقى هنا العيان detached وفي نوع من أنه هو حاسس إلى حد ما شوية باللي حواليه لكن مش حاسس بألم. And no vomiting. ليه؟ دروبيريدول هو اللي بيعمل الديتاتشمنت وفي نفس الوقت كمان بيمنع الفوميتنج.
the anti-emetic effect of droperidol antagonizes the emetic effect of fentanyl. يبقى الدروبريدول دوره ايه؟ its role anti-emetic to antagonize the emetic effect of fentanyl and produce detection. Adverse effects: vomiting, marked inhibition of respiratory center, increase in muscle tone يؤدي الى ايه؟ trunkal rigidity. وبالتالي يبقى ممكن قوي يبقى antagonize او interfere with artificial respiration. يبقى عشان نعمل artificial respiration وبوشنج اللنج اير انتو لنج تو اكسباند اللنج، المسل الريسبيراتور مسل بتبقى ريجيد وبالتالي ريزيست الفنتيليشن، تبقى ساعات مشكله. بريدين ديريفاتيفز اذر ذان فنتانيل، وي هاف الفنتانيل 1/3 تو 1/4 الباور اوف فنتانيل، يعني لو قلنا 1/4 يبقى equal to 20 times that of morphine. So fentanyl intravenous anesthesia 10 times the fentanyl. We have mentioned before loperamide. It is used in diarrhea. It has morphine-like effect on GIT, produce spasm, fixed spasm of colon and intestine. So prevent the peristalsis leading to constipation and consequently it is used to treat diarrhea. It cannot pass blood-brain barrier, so no CNS action, no CNS action including euphoria and addiction. This is diphenoxylate. I mentioned diphenoxylate before. It is usually used with atropine to form a combination called as trade name Lomotil. It has a morphine-like effect on GIT exactly as loperamide. Some lipid solubility, so some or a small amount of the drug can pass the blood-brain barrier and produce some CNS effect leading to depression in the CNS and some narcosis and weak euphoria. So some patients recognize that this drug can produce weak euphoria. So they can increase the dose to augment the effect of euphoria or weak euphoria of diphenoxylate. To prevent this, we give our combined atropine with diphenoxylate. Why? Because if the person tries to take Lomotil, he will take diphenoxylate plus atropine in large dose with very annoying adverse effect of atropine. So he cannot use Lomotil as an addicting drug to produce euphoria. But in other side, large doses of Lomotil, especially in children, can cause flush and narcosis by diphenoxylate or flush by atropine. It is as potent as morphine. I have mentioned previously methadone in treatment of chronic or detoxification of morphine addiction. It has better oral bioavailability. What is the character or the advantage of methadone? It has a long T-half, very long T-half. نقولنا المورفين short 2 to 4 hours, لكن هنا T-half هنا 1 to 2 days. وبالتالي if you stop methadone, the plasma level will be reduced very slowly, gradually, and the level in brain it will decrease very slowly and gradually, so the withdrawal manifestation is very weak. It has local anesthetic effect, uses analgesic in severe visceral pain, terminal cancer, and to substitute morphine or heroin during their withdrawal. بنعتمد على الكروس تولرانس تمام والكروس ديبندنس. وبالتالي ممكن استخدمه قلنا في الـ substitution
وبالتالي اسحب المورفين يعني اللي اسمها detoxification of morphine. Another drug, dextromethorphan, is derivative of methadone. It is analgesic as codeine, يعني 1/10 the activity or efficacy of morphine. Useful as analgesic and can be also combined with aspirin or paracetamol to potentiate each other. It has very mild dependence. Another drug which is very famous, tramadol, it is similar to dextromethorphan. It has analgesic effect due to stimulation of mu receptor subtype of opiate receptor. It also decreases uptake of noradrenaline and serotonin, which also can add to its analgesic effect. This is tramadol. It is weaker as analgesic. Mixed agonist antagonist. They are agonist on kappa receptor, but antagonist on mu receptor. Actually, they are partial agonist. They are agonist on kappa and antagonist on mu or partial agonist on kappa, on mu. They have analgesic effect. Example, bentazocine, buprenorphine, nalbuphine, butorphanol, nalbuphine. The effect of these drugs are different according to the type of patient. If this patient is not morphine addict, then if you give the drug, you can stimulate kappa receptor producing analgesic effect. What about mu? Mu is not continuously stimulated because opiopeptins are released on needs, not released continuously. They have no tone. They have no continuous discharge. So there is no continuous release of mu. So blocking of mu receptor has no effect. But if this patient is addict, then mu receptor is continuously stimulated by continuous administration of morphine. And the patient is dependent on mu stimulation by the exogenous morphine. So if you give these drugs, then the by mu blocking effect, it will block the action on mu, so they behave like opioid antagonist. They can precipitate withdrawal symptoms. Here they produce analgesia, but here they produce pain. But what about euphoria? As you know, kappa is not euphoric. It can cause dysphoria. It is not euphoric. If given, they can also produce weak depression of respiratory center. Why? As I mentioned, they are actually partial agonist on mu. So they have low ceiling effect. Low ceiling effect. What is the meaning of low ceiling effect? This means that if you increase dose, they can increase analgesic effect, but in mu receptor, in respiratory center, it has maximal effect. Increasing the dose doesn't exceed this effect. It is a stop effect maximally at certain level, which is very low. So by increasing the dose, it increases to a certain limit the depression. Then whatever you increase the dose, there is no accompanying increase in respiratory depression. So it is called low ceiling. لو نرجع للمذاكرة قبل كده, لو نفتكر الثيازيد, نفس الكلام. الثيازيد, diuretic. If you give thiazide, it can produce diuresis. If you increase
the dose, it can increase to certain limit. But if you increase the dose very much or very high, there is no accompanying increase in diuretic effect. In the contrary, the loop diuretics, it is dose dependent. If you increase the dose, there is corresponding increase in diuresis. So loop diuretics have high ceiling effect. مالهمش limit, مالهمش سقف. Last pick is narcotic antagonist. They are pure opiate receptor antagonist. Block all therapeutic and toxic effects. They include naloxone, it is pure antagonist, more selective on mu receptors, block all actions, therapeutic and toxic, of morphine. No effect on other CNS depressants, benzodiazepines, short T-half 1 hour, therapeutic uses, acute morphine poisoning, تمام؟ سواء كان في الأطفال اللي هو النيونيتال أسفيكسيا or patients taking overdose of morphine. But you should repeat the dose to cover the longer duration of opioids. It has T half of 1 hour only. It يبقى تفتكر مين فلومازينيل لما كنا بنديه برضو كان very short duration عشان كده repeated administration to cover the whole duration of the toxic drug of benzodiazepines. كمان ممكن نستخدمه opioid induced neonatal asphyxia اللي لسه نعيل عليها قلنا في المذر intramuscular أو neonate أدي intra-umbilical. Diagnosis opioid addiction بس لكن دي unethical ليه؟ لأنك أنت المفروض تحذر المريض تقول له والله أنت addict ولا لأ لأنه لو اديته الجرعة هيخش في severe withdrawal manifestation طبعا من ضمنها الميدريسيس. Drug is naltrexone similar to naloxone ولكن pure antagonist. طبعا احنا هنا طبعا انا ايه ليه؟ لان النالوكزون هو to some extent partial agonist لكن خلينا ماشيين مع الكتاب بيور antagonist. More selective on new receptors but stronger, longer, effective orally بيستمر لمده يوم ليومين. اليوزز بتاعته ايه؟ ممكن يستخدم orally او implant subcutaneously تحت الجلد يعني ندي مثلا حباية تحت الجلد نزرعها ويبقى slow release عشان يغطي weeks or months to maintain the opiate free state after detoxification. بعد ما الإنسان دوت طلعنا منه المورفين يبقى ممكن قوي أحط أديله oral أو أزرع له implant الدراج subcutaneously to maintain the detoxified state. ليه؟ لأنه لو جه ياخد المورفين في الحالة دي مش هيعمل له اليفوريا وبالتالي هيلاقي مفيش اي فايده من الدواء يبقى كده بساعده ان هو يبطل المورفين. كذلك ممكن استخدمه بقى في الاكيوت مورفين بويزنينج وفي الحاله دي ما بضطرش ان استخدم كذا جرعه زي النالوكسون. كمان برضو ممكن برضو في الايه انه يساعد الناس اللي عندهم ادكشن او سوري اللي هو الكحول. بكده ويا رب إن شاء الله تكون محاضرة مفيدة ونشوفكم في موضوع تاني بإذن الله. شكراً.